سلامات الحمد لله ابني لهم عند فيديونا نوز محرم دزلو ازراربت فيديوهات حبيرنا كنرينا نمرحت تግራይ ንምቅንጻ ዝተሐሰበ አዘራራዊ እና ሆነዩ የትግራይ ሰራዊት ጀነራሎችን በመጥቀስ ሁለት ጥቃት እንዲሰነዝሩ ታልከው የነበሩ ሁለት ድሮኖችም ጥቃቱ ሊፈጸም የነበረው ባሳለፍነው ሰኔ 16 ነበር بزعوا زي مودات ناس فيديو حبيرنا نرنت هون اتوم حرامرت ويكا عفار زنور ما ناب تግራይ አትየምሎ እና ተባለዩ ሰበር ዜና ቅድም ሕጂ ኣብ ዓፋር ዝነበረ ሓራምኒ ትግራይ ሕዝግን ላብ ትግራይ ዘልቋትዮ እዚኦም ካሎትን ሓቢርና ክንሬና ካሎትን አኹም ከሰም ከዛናጋውን ስኹሉ ደስ ቪዲዮታት ነውና ሓቢርና ከንዘናጋይና ክሳናት ደሞ ዳታ ምሳና ጽንሑ ሸር አሳይ ሸር ላይክ ተወሰውነት አካላትና ዝላጸዩ ሽድሽተ ቦታታት ጸዋዕለ እሽፍቶታት ተልቲ ዝሐተት ዘሎ ወዲ ዘይፈለጥኩም እንተልኩም ብርሃነ ወይ ከዓሰብ ዝሰአነ ሰቢኔ እስክንረዮ ፈለማ ርእሲ እሺ ሓደ ጭሕሚ ከተ መንኮርኩዒት ደስተ ቲ ናይ ብልዕት ኻቢ ራተ ካው ዝኮነ አካላትና ደረት እና ናይ እግርና ኢድና ገለኸው ድሻቴን ክብጣሚ ጨጉር ርእስና ቅንዱ ዝላጸይ ለው ሓደ ፋሽን ዝመጻይም ዝሎ እሺ ጭሕሙን አነ ካየለይን ከምዝ ከመሓዘር ግን ግደፍ እንዴት እንከና ነቸኝ ይላጸይ አለሳ من كراخوتي كراخوتي طارينا اوكي درت ميبي درت امشى انت شاد كاب بلعتي ساعتا هنكا بزخون فتوات تختتلتي انا ጭሕም ስለዚህ ብለይ ኣብ ክልተ ቦታ ጥራይ ዝላጸ ኣብዝን ማለት ይቆየ أتم سوات AI ديو تاي خميزة لسأسئتيو بتعمل دس زولو سوايهم واو بزخونه نزه ህፃን እዚ ካብ ጽሓፉሉ ኮሜንት እተን በጣም ተስሐቃኒ ከም በልኩም እሺ ሓደ ኪንግ ቮን ልባል ሓውና 2010 ኣብ ሳዋ በሓደ ጉጅለ ባህሊ ነርና በጣም ጥዑም ሰብዩ እሺ ተኻላይ ኸዓ ሚካኮ ዝባል እዞም ናይ ሎሙ ቆልዑ ግን ካላይ ግዜኦም ዳ ይውለዱ ከይህሉ ይልና ኣብዚ ሓቅ خلخ ዋዋ እሺ ተሳሳይ ከዓ ርእስ ሒዙ ዳ ካልእ እኳ መገበረ ይብለናሉ ካልእ ማለት እንታይ ክገብር ደሊኻ ነውራን በዓለጌ ክንደይ ዋጋውት 300 ቅርሺ ወርቅ እኳ ክንዶ ይክንዶኒ ኣብ ትግራይ ስበለስ ወርቅ እዩ ኦኬ ጀነራል ምግባይ ከይሰምዑት ብዝኾነ ዛ AI ታይዲ ጥቅማ መሲሉኩም ኣይትፈርሕ ኣይትብል ደስ ዘለካ መራሕስ ሃም ደስ ዘለካ አትጽርፎ Okay my god أمريكا زلوا وحتا دبل فيس زلوا خبرتا بنا تفلح ساعتا زيت تصالع مسجرويتا خماشة زورح عينتا قلتم إتكاريز مريتا نوح زقومتها خماشة زورح عينتا فترنا نسأل آيات ولو بويتا فترنا آمين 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 يا حوات خافز بالعلم الرقايلن كلكم أو كومنت آمين بلو أتقدس أتقدس كويخا كويتاي تاونخا إن حمات إن حجوز النور له كويتاي هاي حكمنا لي توسدني هم وسيرة ياكو حكمنا وسيرة يا يلا يزمر حنتي أفتمنا قل لي يومني ملافنا ومنا قل لي وصدار ما يفهمنا قل لي خبار يوم ملاونا قل لي توسدني فهمنا قل لي خبار يوم قالوا له كويتاي متى هذا اللي خاخذ حجوز النور له كويتاي زين حزن كويتاي ما لك حميمين يا كويتاي متى دليها سلام مريم رزما صقاوي يخيلن ني بحكون حميم كي خنبرك ساعه خندزي سسع ريفلتن وا
واو እሺ ናይ ሕዚ ቪድዮና ከዓ ሰበይትኻ ኣሚንካ ኣሜሪካ ምስ ሰደድኻያ እትብል ንረያ واي زغل عمت تسبي عزت يودن واي انت كده فنك عند مدينه شفت حد وصل يا تمري عيدهم هاي تمري على ثلاث تقول عليدا وا تقاطعت تنايها نين تاي قال وا انا مسكالي غير مرعو لسه مسكالي غير مرعي ناكو تصرت واحد ناكو عملت عد دقوان ناتكا تصري بهني حنكا كم مالك عاوز متيادن كنت حسين او خينا تصصر حنكا يزول انا قوم بزع زلان حمد دوسنا رجندي امريكا صحوني يا لزغل حمد تسبيت واي تستاي ما يتكبر نتا بخرج انا نجمران بس خونا زغرم ايديا يبكاني بقى عند حرت عباي سبيت سينكايا ناغولا مخاديو وي دمان ودخا تبا زوستل من يقول خودي صح فقرات وي سب حدار كينكم بمعدم عدو تنبرو سلسته ملختي كحلفلكم حماق اقاطام خوينو مبزحتي زميعدي زبل سب بزعبا حنساب زقموت فقرات بزعبا حنساب زقموت سب حدار مبر بزعبا ناي معدو سل زي الزهرب سلسته مخري ناتيلو معنتي كبي وصراحه حدا ناملاخ ناتكم معدتي زدالوا كم زلا امنوا ابناي معدو فقر وي حدارت زخفه نجر انتايو بالسبات سل تصليو مخا يكون دحرخا فقري زجمرو كمرعو خطر انكلخا كولدو خطر انكلخا بحسب كوينون فاكيشن كودو خزاورو خطر انكلخا ناي بيتسب غزي بحسب كحلفو خطر انكلخا اسخا نتسم زرخبو سلا زيرخبكايو بتعمي خا تصلو جن املاخ ناتكا معلتو ناداريو خم زلو تامن تداخونكا نتي اسم زغبرو زلو نجر ناتي معلت احد معلتي املاك كمصال الكا نبسخا سلتامن بزخونه ايتسلونيخا سلازي بسبات بفصم كتصلو يبلكا قطرخلته اب تليفون تقبروا على المتون زحلف ساعات وي غزي كنوح يبلون مصنعتكم ترغاغصو مبزحت يوم فقراتنا معدو زباسو نوح افتي زعللو غزي انت زعلال يودا وينا قال ارستياتو بحافشا افتي نوح غزي تعلو ايغا تباسي زمصمو تعلو على المعلتاوي وعد زبلو خونالو ازي مالتي كن طرالا خطافا خيتو داولكا معلتات كتغبر يبلكان سالساين اقداسن دما كل غزي بينخا خدكون يبلكان سخا ابدي بينخا الصاب وبينا نفسه بوزك زي تحوست اخونكا نسخا بينخا لمكا لخا سابينا لميداتلا صباحن غولا مسترخبكا نسامه اللوا سقطي زغبرلكا اسم ساخمه اللو سقطي زغبرلكي سلازي سبات اب غزا خمصيوم زحدرو انت خوينم سعيدكا اوصال زي كونه وي دما كوم مساخي سغنافت تحوسنا بيتسب تحوسي اذا اخونكي مسبون تحوسكا لتصنح بدحرو بحنساب مفسطرانفكا بزح تسب اي كبدكانيو سلازي سب مساخا بيتسب ديو محازادي جلس زحدر زمرالس اقداسيو يوم زبلو مالتيو كيار زينا سحتيلنا كم زتمسنا لكم اي تطلوهم اي ساننا غاسطنيا نشنشكا هاغري جرمن يقنيا اي غازيطنيا نشنش ممهر نشنش بلوم بر ندهر خمس جميرخا بزخونه اتوما ديستانس ريليشنشيب زلهم كابزا نشنش زبلا نشتي تمرتوسيرهم تكون تسفا يقبر ازي لفتوا تختتلتي نفت زقصل حواريتا دما كوسركم از محرا ميديا بتعمي ازراربت خوينم كاب زلو نمرحت تግራይ ንምقنصال بدرون ዝተحسبه بتعمي ازرارب خوينلو اسكي ቅድም ዝኾነ ነገር ማልና ሓንቲ ቪዲዮ ኔቶ ተከታተልና እንመለስ አብይ አህመድ እስራኤል በኢራን ያደረገችውን በትግራይ የማድረግ አቅም አለኝ ሲሉ መናገራቸው ተሰማም የህወሓት አመራሮችና ወታደራዊ አዛዦችን በየቤታቸው መግደል ይችላልው ሲሉ መግለጻቸውም ታውቋል በክልሉ ርዕሰ መዲና ኢላማ የተደረጉትን ሰዎች በተመለከተም ቅኝት የሚያደርግ ድሮን ባሳለፍነው ሳምንት ሰኞ ወደ መቀለ ተልኮ ለሰዓታት አየር ላይ መቆየቱ የተነገረ ሲሆን እርምጃው ሊወሰድ የነበረው ሰኔ 16 እንደነበር ምንጮች ገልጸዋል ዳውን በውይይት እንዲፈቱትና የተፈናቃዮች ጉዳይም ልባት እንዲሰጠው ለጠየቋቸው ዲፕሎማቶችና ለአንዳንድ ጀነራሎቻቸው ተናገሩት የተባለው ጉዳይ የሚያመላክተው ጠቅላይ ሚኒስትሩ እስራኤል በኢራን ያደረገችውን እኔም በትግራይ የማድረግ አቅምና እቅድ አለ ማለታቸው ነው በዚህም መሰረት የህወሓት የድርጅት ከፍተኛ አመራሮች እንዲሁም የትግራይ ሰራዊት ጀነራሎችን በመጥቀስ ዋና ኢላማዎቻቸውን እንደሚያደርጉ መግለጻቸውን ያነሱት ምንጮች ስም ዝርዝራቸውን በማካተት ነው ጥቃቱ ሊፈጸም የነበረው ባሳለፍነው ሰኔ 16 ነበር የሚሉት እነዚሁ ምንጮች በቂ የፖለቲካ ስራ አልተሰራም በሚል ከመከላከያ አመራሮች በመቅረቡም ቀርተዋል ያሉ ሲሆን በዛን ሁለት ግን ከአመሻሽ 11 ሰዓት ጀምሮ እስከ ጧት 3 ሰዓት ድረስ በመቀለ ሰማይ ላይ ሁለት የቅኝት ድሮኖች አምሽተው ማደራቸውን ያክላሉ በዚህ እሺ
شفتوا تختلتهم تسمعوا زلهم لنا هو حات مرحتين كمون نتوم ناي سراويت مرحتي جنرالات نمقتال زيت حسابيو ازت حسابو له معالت دما سنه 10 5 خونه يزارب زلو بزخونه زي channel زي تفلطوا تليكم ኢትዮ ፎርም ይባል መብዛሕቱም እንኳን ተፈልጥዎ ይኹም ያው እዛ ሓበሬታ ዝድማ ብትማሊ ምሽት እዩ ዘርጊሕዎ ዘሎ ይከታተል ሁለት ጥቃት እንዲሰነዝሩ ታልከው የነበሩ ሁለት ድሮኖችም ጀነራል ፐርፐዝ የተባለ ቦምብ ታጥቀው እንደነበር የሚገልጹት እነዚህ ምንጮች የተሰጣቸውን ኢላማ አነጣጥሮ መምታት ወይንም ሎክድ አድርገው ማጥቃት የሚችሉ ስለመሆናቸው የሚያሳይ ልምምድ አድርገው እንደተመለሱ ማመልክተዋል። ይህንን ለረጅም ሰዓታት በመቀለ ሰማይ ላይ ቆይቶ ነበር የተባለለትን የኢላማ ልምምድና ቅኝት ጠቅላይ ሚኒስትሩ ፊልድ ማርሻሉ አማካሪያቸው አለምሸት ደግፌም ጌታቸው ጉዲናም ይልማ መርዳሳና ሌሎችም የመከላከያ ሰራዊቱ ኃላፊዎች በጋራና በፈረቃ ሲከታተሉት መቆየታቸውን ለወታደራዊ አዛዦቹ ቅርበት ያላቸው ምንጮች ጠቁመዋል። ሰኔ 16 የተመረጠበት ምክንያት ምን እንደነበር ያላረጋገጡት እነዚህ ምንጮች ይሁን እንጂ ጠቅላይ ሚኒስትሩ እስራኤል ኢራን ላይ ጥቃት ከሰነዘረች በኋላ እቅዴን ቴልአቪቭ ሰረቀችኝ እያሉ ሲናገሩ ያዳመጧቸው ሰዎችም ለጣቢያችን አስተያየታቸውን አጋርተዋል። شفتوا تختلتيت حبريتها كم تسمعوا زلهم كم تزولد ما إذن كلت درون نما قال خمس خدان أخول مطنعات جيران كم زتملساني وحبيرنا زلوا زغنا فتوا تختلتين إذا حبريتها بزحات سوات إن تقاول ويركوا حق إن تقص آخر دي زبلجن أبيتي فورم وزع كالو تزجبوا يلون زي لفتوا تختلتين نفس غزل حبريتها دم كوسلكم أتوما حرامريت ويك عفار زنا وروسراويت نبتقرأي كم زعتوا أنا تحبرأي وحرف فيديوهات تختلتين لنا ملش سبر زينا كاو حرامريت تقرأي بس إحنا قاعد اسملكم دس ولا كنم حجي أب عفار زنبرة حرامني تجاي حزقن لاب تجاي زلي وعطيه بكوابيدو كم نقال نام مخني زواروبن ملهم لتواصلن تخون قصلون باسبي أولا جميلو ناب تجاي أتخم زلوا تفلتوان بعد نبريد كواب دما ما يكسفري ملهم لتواصلن تخون قصلون أرماس بمسفح ملء بملء حرامني تجاي كابوجلا دبرسيون دقفتون نسأ خمسة كاو حرامري تقرأي زبصحنا مردتها إذ مردتها لايك كومنت شير ريبوست مقبار نخلهم دليت لوتي أبصحنا يغنينا شفتوا تختلتي حواريتها سامعكم مالكم لو ما عند سحسكم فيديوهات ما انتم كسحز راخمهم يمثل نيرهم ابزغطل بخلي فيديو تميسراكس عن رخب سنين عخم دحن كاني لي